تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. اللهم إنا نسألك بحق سيدنا محمد وآل سيدنا محمد أن تغفر لنا ذنوبنا إنك أنت الغفور الرحيم. يا رب كريم إن مجلس کے قبول فرما وہ مجا مولا جے کے بھی آیا سبنی جا بیڑا پار فرما ان مجلس جو نور اساں کے نصیب کر سرور اساں کے نصیب کر وہ اساں تے روحانی کیفیت اساں تے نصیب فرما وہ مجا مولا پنجے پاک جن کے تو عزت بخشی جن کے غوثیت جو تاج سر تے رکھو تا قیامت تک انہی جو توجہ انہی جو مہربانی اساں سبنی سا شامل حال فرما الہ العالمین اساں جا صغیرہ کبیرہ گناہ معاف فرما او مجا رب کریم اساں جی پریشانن دلن کے کو قرار این سکون عطا فرما ان افرا تفری وارے دور میں تنگ دستی وارے دور میں نفسا نفسی وارے دور میں مجا مولا اساں جے قلمن قلبن کے مطمئن بالایمان بنائے مجا او مجا رب کریم ہے سبھی دے کے آیا ہن تو یہ رحمت جا منتظر آئی ہوں او مجا مولا تو پنجی رحمت نصیب کر او مجا رب کریم پنجے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم جی اطاعت نصیب فرما انہی جی محبت نصیب فرما نبی جی زیارت نصیب فرما نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی شفاعت نصیب فرما او مجا مولا اساں جا او مجا مولا اساں جو میرایوں اساں جو مدایوں اساں جو کچایوں اساں جو گناہ خطاؤں سنے سائیں جے صدقے معاف فرما جو دم جاری شل ایمان سان جار مجا مالک ان پاک مجلس جے صدقے دکھی دلن جو مداو فرما بے چین دلن کے چین ای سکون ای قرار عطا فرما مجا مولا رزق میں برکت ای وادھارو عطا فرما پنجے در جو محتاج کر کے مخلوق جو محتاج نہ کر مجا رب کریم پنجے دوستن ولین جی نسبت ای انہن جی مجا سائیں غلامی سچی نصیب فرما انہن ولین جے صدقے بنی جہانن میں بیڑا پار فرما مجا سائیں جن بھی ہن کے مجلس کے سنگاریو آہے رب العالمین تو انہن جے دلن کے سنگار مجا مالک جن ہنن میں تعاون کیو آہے ہی میدان دنو ہوں این دینی جن مذہبی جلسو نات خانی یاری شریف حضرت پیران پیر جو انہن آفیسرن کے بھی خوش ای آباد رکھ انہن جے دین دنیا میں بچن میں اولاد میں برکتوں ای رحمتوں عطا فرما جے کے خواتین آئیوں ہن سائیں کریمن جی محبت میں نسبت جے خاطر انہن مجا سائیں پردے دارن پردہ نشینن جا بھی بیڑا پار فرما انہن جو نیک تمناؤں پوریوں فرما اساں سبنی جو مرادوں پوریوں فرما اساں جو حسرتوں آسوں امیدوں پوریوں فرما بے اولادن کے اولاد نصیب فرما مجا مولا جن کے اولاد دنا تھی تن جا بچڑا نیک این صالح پنجا خائف نبی جے محبت ادب وارا سائیں جے سنیان پو سنیان وارا عطا فرما علم نصیب کر دین جو علم بھی دنیا جے علم سان گد دین جو علم بھی نصیب فرما اساں کے پاکائی عطا فرما تقویٰ عطا فرما مجا مولا اساں تے پنجو کرم فرما دل اساں جی روشن فرما اساں کے گندگن کھاؤں بچائے برن سوچن ای برن خیالن کھاؤں بری سنگت کھاؤں بری صحبت کھاؤں بچائے نیک صحبت نصیب فرما پنجے ولین جی دامن نصیب فرما او مجا سائیں مدینہ شریف ہوں عبداللطیف عرض کیا انہی کے صحت سلامتی شفا آفیت میاں فضل اللہ عرض کیوا مدینہ شریف میں بیٹھوا خیر ای برکت وارے مرکز میں بیٹھوا ہے اساں ہنجلائے ہتھڑا کھنی دعا کیوں تھا تو انہیں کے خوش ہیں آباد رکھ گل محمد کمبر آہے بی جماعت مدینہ شریف جی ساؤتھ افریقہ خان فیروز فقیر عرض کیوا ہے خیر ای برکت رحمت جو کو نور جو کو ہتے سبنی جے دلن میں تو پہچائیو سرور پہچائیو خ
خیر برکت پہنچائی ساؤتھ افریقہ میں فیروز کے بھی پہنچائے امریکہ میں محمد عثمان خان نوری مجا سائیں جو سائیں مشن والے سائیں جو فقیر ہے ان جماعت قاسمی ہمیں شامل ہے انہی دعا کے لیے عرض کیا ہے انہی کے بھی محبت نور سرور اتے پہنچائے مجا مولا مجا سائیں اساں جی درگاہ شائش جا چشم و چراغ جماعت جی قاسمی جا چھپر چھاو اساں جی اکھن جی ٹھنڈک حضرت قبلہ سائیں میاں منظور احمد سائیں جا مجا سائیں کے وڈی حیاتی عطا فرما جماعت جی متھو سایو قائم ہو جے اساں جو اکھوں سائیں جی بچڑن کے ایں خوش یا آباد دسن اساں جو دلیوں راضی تھن مجا مالک مجا سائیں منجے مرشد کریم جا بچڑا فیض وارا جماعت جی رہبری فرمائیں شریعت جی رہبری فرمائیں دین جی رہبری فرمائیں اساں جی دنیا جی رہبری فرمائیں اساں جا سائیں آہن سادات حضرت قبلہ سائیں فیروز شاہ صاحب جہاں جا بچڑا آہن سائیں محمد عثمان مجا سائیں سید وارا ہوجن محبت وارا ہوجن سائیں سا نسبت رکھن وارا ہوجن سائیں وڈن کے وڈی حیاتی سلامتی شفا عافیت تندرستی عطا فرما باقرانی شریف جا سائیں میاں مخدوم شفیق احمد سائیں مجا شفیق الرحمان حافظ قرآن یہ درگاہوں آباد ہوجن جتھے جتھے بھی جن جو درگاہوں اہل سنت والجماعت جو آئن جکے دین جی رہبری کن شریعت جی رہبری کن نبی جی محبت جو درس جن پیار ای محبت جو درس جن نفرتن کے جکے دور کرن انہن جی درگاہوں کے تا قیامت تک آباد شاد رکھ اتوں نور رحمت جو سبنی جے دلن میں پچندو رہے اساں جا علماء کرام ہیں اساں جا مرشد گھرانو آ اساں جے ٹھلا شریوارا ہیں حضرت پی سائیں روزے دھنی رضی اللہ تعالیٰ عنہ سائیں عباد اللہ شاہ صاحب پی سائیں جھنڈے وارا جے کے اساں جا ڈاڈا پی رہن اوہے صدائیں آباد شاد ہو جے انہن جے طلبان جی انہن جے جماعت سے رحمتوں جا میہ وسن سائیں نوید شاہ بادشاہ مجا سائیں راشدی جی سائیں نالو کھڑا سو کہیں گٹ جن وہ مجا مولا پنجے فضل ایں پنجے کرم سا اساں جا سائیں فرحان علی شاہ صاحب راشدی جے کے اساں جا ڈاڈا پیر مرشد آہن ایں اساں جا جماعت جا سروان ایں جماعت جا چھپر چھاو ایں جماعت جا اساں جا وڈا حضرت قبلہ سائیں شفیع محمد سائیں دامت برکات مل آلی حبی صدا خوش رہن آباد رہن جہن جوں مجا سائیں ہی جماعت سان محبت ہی پیار کن صدن جے حضرت سخی سائیں جے جملہ آل اولاد جو خیر ہو جے سائیں باشاہن جے سائیں سائیں میاں سائیں علی محمد سائیں جے جملہ آل اولاد جو خیر ہو جے اما مٹھی سائیں جے جملہ آل اولاد جو خیر ہو جے اساں جا علمی استاد گھرانو حضرت قبلہ جا تھا مشن وارا سائیں دستار فضیلت وٹھی آیا ایں علم دین جو وٹھی آیا حضرت سونے جتوئی شری وارا سائیں غلام عمر ابو الفیض رضی اللہ تعالی عنہ انہن تے بھی انہن دے مزارن تے انہن دے بچڑن تے پہلو رحمتوں نازل فرما شیخ برادران حاجی احمد ایں گل بھائی وارا محمود وارا حاجی عبد الستار مجا مولا ہنہی جو بیڑو تیار آہے کدہ مہربانی کرتے ہیں پرواز کرے تو ہنی مدینے شریف پچے ہنے ہن مسافر کے موقع ملے مجا بولا پجے فضل ہی پجے کرم سان والدین آئین جب عبدین جو خدمتوں کہوں نیک پٹر صالح پٹر کدہ بیزار نتیا مجا بولا پجے پی جینی کنڈیشن میں بھی خدمتوں کندا رہا ہت چمدا رہا ہنے تو خدمتوں گھنی ورتوں اج رحمت سائنن کے پجی بھاکر میں وٹھنی کے رحمت میں وٹھ ہاں ان کے پہنجی رحمت میں گھرا ان کے جنت میں جائے دے مجا مولا ہاں اساں تے رحم جی نگاہ تھے او مجا مولا انن بھائرن میں پان میں محبت خلوص ایکو قائم ای دائم رکھ او مجا مولا اج ہن کچہری مو مدینے وارے سائیں جی کچہری ودھک پیاری آئے اساں کے بھی او نہیں گھرائے جاتے اساں جو مدینے وارو سائیں آئے اساں بھی اتے منزل تے پہنچوں جاتے اساں جو مٹھو مرشد کریم آئے مجا سائیں والد صاحب اما خوش رکھیس ہنے ابے سائیں جی گھنی خدمت کیوں مالک رحمتہ گھروں مجا مولا
ہن جے حالت ہن رحم کر بچا مالک ہڑی انہی مسافر کے تو پنجی رحمت سا پنجی رحمت میں وٹ بجا مولا اما جو سایو قائم رکھ پنجن کرم رحمت سا اس جے بے چین دلن کے چین ہن بھرل ترل شہر منج نفسا نفسی جو دورا تنگ دستی جو دورا ہے ادر نفسان نفسانیت حیوانیت ودھی وئی ہے او مجا مولا اسا انسان مویا حیوانیت دور کر انسانیت نصیب کر روحانیت نصیب کر وہ نور نصیب کر وہ محبت نصیب کر وہ قرآن جو دور نماز نصیب فرما او مجا مولا اج ان رحمت کے گھڑن تے اسا تے باج کر اسا تے راضی تھی اسا بھل جی ویاسے اسا راہ حق کھوں تھڑی ویاسے او مجا مولا رشوت میں پیجی ویاسے ویاجن میں پیجی ویاسے کرپشن میں پیجی ویاسے اسا آخرت کے بھلائے چھڈیو او مجا مولا اسا تے مدینے والے سائیں دے صدقے رحم کر اسا کے معافی دے اسا جی آخرت سونی کر اسا کے قبر دے عذاب کھوں بچا مواخذے آخرت والے کھوں اسا کے پناہ دے جائے مدینے والے سائیں دے صدقے جی ہتے اسا جا اے بڈھکیا تھئی اسا دے اے بن گناہن دے متھوں تو پردو دینو آ مجا مولا قیامت جے دیہ بھی اسا تے پردو رکھ جائے اسا جا عیب نہ اگھاڑ جائے نبی سردار دے صدقے اسا کے معافی عطا فرمائے جائے جی ڈاڈے آدم جی خطا نبی سائیں جے اسم جے صدقے معافی کرے او مجا مولا اسا بھی انہی اسم تے میڑ آندو تسی نبی جے اسم تے تو سجانی دو آہیں نبی جے اسم تے تو مان ہی شان عطا فرمایا اسا جا گناہ معاف فرما او مجا مولا اے سبھی جھکے آیا ہے انہاں سبھی جو وینڑ اچ اسا بھتن جا بکھیا نہ ہوں دولت جا بکھیا نہ ہوں اسا کہیں زدارت وزارت جا بکھیا نہ ہوں مجا مولا تو اسا جے دلن مو عالم الغیب شاہد دتا ہے اسا جے دل میں تے جانے تو ہی جکا جماعت سائی تاج سا آئی ہے انہی جو مقصد تو جی رضا ہے مدینے والے سائیں جی محبت مشن والے سائیں جی نسبت او مجا سونا ہن اوندا ہن راتن میں ہن اوندا ہی گراؤنڈ میں ہی بلب جلائے تے ویہی کرے اسا محبوب جے محبت جا گن گایا ہن اسا ہنن ایوانن کے شاہد تھا کیوں ہن زمین کے شاہد تھا کیوں تجھے ملائکن کے شاہد تھا کیوں اسا کے تجھے رضا کھپے تجھے محبوب جی محبت کھپے شہرت نہ کھپے دولت نہ کھپے مجا مولا عاشق تا ایں چوندا ہن تا اساں کے جنت بھی نہ کھپے اساں کے کھپے تو تو کھپے اساں کے کھپے تو تنجی محبت کھپے اساں کے کھپے تو نبی سردار جے چہرے مبارک جی زیارت کھپے او مجا مولا اساں تو سان عشق جو واپار کیوں محبت جو واپار کیوں اساں دنیا میں پھاسی ویا سے اساں کے دنیا مو کڈ مجا مولا اساں کے دنیا اساں کے دنیا بمبلائے ودھو بھلائے ودھو اساں دنیا جی لالچ میں اچی ویا سے اساں لالچ میں اچی آہوں اساں لوبھ میں اچی آہوں نیاز ویو نبڑت وئی محبت وئی نفرت اچی وئی دوریوں اچی ویوں یہ سبھی دوریوں دور کر اساں پیرن میں تکبر اچی ویو یہ تکبر اساں پیرن جو دور کر مجا مولا جماعت جے متھوں شفقت محبت دے اساں جے علماء میں دنیا جی محبت اچی وئی دین کے وکرن لگا او مجا مولا اساں جے علماء کے عالم ربانی بڑا انہاں کے خوف عطا فر انہاں کے خشیت عطا فرما او مجا مولا اے تقریروں کرے اساں دنیا نہ لوٹیوں اساں تجھی رضا لوٹیوں تجھی رحمت کے وٹھوں او مجا مولا اساں پیرن مو یو تکبر کڈ یو دماغ مجھوں یہ سوچوں کڈ اساں جی شفقت سبھی دل ایک جڑی ہو جے سب تو کہ تجھا بانا ہیں تجھے محبوب جا پیارا ہیں اساں جو عورتوں عزت واریوں نصیبن وار بھاگن واریوں او مجا مولا انہن دی عصمت کے سلامت رکھ جا انہن دے پردے کے سلامت رکھ جا انہی کے دی قیامت دے فاطمہ زہرا دے آڈو لجی نہ کجا انہی کے دی قیامت دے مدینے والے سائیں دے آڈو لجی نہ کجا او مجا مولا اساں جا ننگ اساں جو نیانیوں اساں جو عزتوں اساں جو غیرتوں چل ای سلامت رہ او مجا مولا
اسکول دے ونجن تبھی عزت سلامت جے گھر میں ہوجن تبھی عزت سلامت او مجا مولا اساں جے نیاڑن کے حیا دے شرم دے اندر دی پاکائی عطا کر دماغ سوچن کے پاک پاک باز بنا اساں جے نوجوانن کے تقوی پرہیزگاری عطا فرما او مجا مولا اساں کے پنجو خوف عطا فرما پنجی محبت عطا کر پنجے محبوب جی محبت عطا فرما او مجا مولا اساں کے ہن دنیا بے بقا فانی مجھو جڑا بقا واری ملک تے گھران وہ ابدی حیاتی سکون ہی قرار واری جاتے نہ عذاب آ نہ ناتھے کا تکلیف آ جاتے نہ پریشانی آ انہی حقیقی ملک میں مدینے وارے سائیں سا گڈ فرمائے جائے اے جماعت جو بیڑو تری ان امت جو بیڑو تری شل خیر سا مدینے شریف علی پچے او مجا مولا بی مانو بھرنی مال صدا بھرائے سبری دنیا وارن کے دنیا دے آخرت وارن کے آخرت دے صدارت وارن کے صدارت دے وزارت وارن کے وزارت دے آفیسرن کے آفیسری بخش اساں کے پنجی محبت نصیب کر پنجی محبوب جی محبت نصیب کر وہ دولت نصیب کر جکا قیامت میں بھی اساں سان گد ہو جے مرشدن جی صورت نصیب فرما سائیں جن جو سایو اساں دے سلامت رکھ اساں جی اولاد کے نیک بڑا ہے مجا سائیں انہن کے شناس دے انہن کے ادب دے انہن کے دین دے وہ مجا مالک انہن کے شریعت دے انہن کے سائیں جی محبت وارو بڑا یہ ان دین جا سپاہی بن جن او مجا مولا اساں تے راضی تھی اساں تے باج کر اساں تے کرم کر ان یاری شریف کے قبول فرما انہن منجھوں جے کو اساں کے ہدایت ملی نصیحت ملی وہ اساں کے دل میں عطا فرما وہ سرور عطا فرما وہ اندر جی لذت ذکر پاک قرآن جی تلاوت واری ذکر جی عطا فرما او مجا سائیں اے رنج رساما سبھی دور تھن دل جو دوریوں دور تھن نفرتوں دور تھن او مجا مولا ہن یاری شریف میں جن جن جو جی کے جائز مقصد آہن جے کے تکلیف جن وارا نہ ہیں اوہے تو عطا فرما دعاؤں کے قبول فرما شیخ برادران کے آباد فرما اساں سبنی کے آباد فرما ہی جے کا جماعت آئی یہاں وکھ قیامت جے لید پل سرات تے ثابت قدم رکھ جائیں تر میزان میں انہیں جو وکھوں تور تور جائیں مجا مولا فضل کرم سا بھئی جہان اساں جا پار بیڑا پار فرمائے جائیں ربنا تقبل منا انك انت السميع العليم واغفر لنا وارحمنا وتب علينا انك انت التواب الرحيم او مجا مولا اسا جي دعاون کي تو ڪڏھ قبول ڪندي اسا تو ڏا سچا ناهيو پر ڇا ڪيو مجا سائي تو جي محبوب يا امتي آهيو اسا جي شڪل تي نه ڏس اسا جي صورت تي نه ڏس اني گنبد خضرا جي مكين تي ڏس اني محبوب جي صدقي کشمير وارن مجاهدن جي مدد فرما مظلومن جي مدد فرما جي ڪي بي مسلمان جتي بي ناانصافي ۾ آهن مجا سائی ظلم جی چکی میں آہن تو انہن مظلومن جی مدد فرما انہن کے انصاف عطا فرما اساں جی ملک پاکستان جو خیر فرما مجا مولا مہے سجو لڑ صاف تھی ونے او مجا سائی اے عملن جو شامت ہن جو اڑا حکمران اساں جی متھو مسلط تھن تھا ظالمن کھوں حاسدن کھوں شریرن کھوں امن ای پناہ عطا فرما او مجا سائیں اساں جے ملک جو خیر فرما جو کو نبی سائیں جے صدقے تو عطا فرمایو ہن شہر جو خوشوں برقرار رکھ مجا سائیں سب کو مسلمان پنجے گھرن میں پنجے بچن سان خوش رہے آباد رہے ایک بے جی نفرتوں دور تھن مجا سائیں جن کے روشنی جو شہر بڑھایو تھئی کراچی کے تہن جی روشنی سدائیں دائم ای قائم رکھ جائے مجا مولا سبنی تے رحمت جی نظر فرما ربنا تقبل منا انك انت السميع العليم واغفر لنا وارحمنا وتب علينا انك انت التواب الرحيم بسم الله الرحمن الرحيم الہی بحق بنی فاطمہ قبر قول ایمان کنم خاتمہ اگر دعوتم رد کنی ور قبول منو دست دامان آل رسول سخی حسین جی صدقے سادے راضی تھے پتر پاک جی صدقے سادے راضی انہیں جی قربانی جی صدقے راضی تھے اما خاتم جنت فاطمہ رضی اللہ تعالی عنہ جی چادر جی صدقے سادے راضی تھی مجا مولا اساں کے سدھو رستو نصیب کر مجا سائی اساں سا رنج نہ تھی اساں تے عذاب نہ موکل
او مجھا مولا اسا توبہ تا کیوں تجھے دروازے تے اسا جی توبہ قبول فرما مجھا مولا اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى ال سيدنا محمد ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم يا رسول الله انظر حالنا يا رسول الله اسمع قالنا اننا في بحر هم مغرق خذ يدنا سهل لنا اشقالنا اي هزارا جبرائيل اندر بشر بحر حق سوئے غریب یک نظر فرما کہ مستغنی شوم زبنائے جنس سک شد منظور نجم الدین سگارا سرورس مدینہ جا گھوٹ سونا سانجا سڑڑا کج محمد موٹ اس آسی ہی سب تجھے آسر مجھا سا نظر ہنایت نگاہ کرم یا رسول اللہ وصل اللہ تعالی علی حبیبہ سیدنا حق لا الہ الا اللہ لا الہ الا اللہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ